صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین کھارا اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم مسجد اٹھی طولو کے مسجد نبی تھی حضرت عمر رضی اللہ تعالی عنہ بس پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجدان پیشن سے نوجوان سلو کی او ہنگٹے اے اللہ نا نبی اگر اجازت مرے ہو دے توار کے اللہ نا نبی فرمائے فی توار کتا دا نوجوانے توار کرے بس اللہ نا نبی نامو ناتوس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے فی او نوجوان دا پا انتکنو غصہ دا نوجوان پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پا ای مسلمان من انکے ویا کپر دا نوجوان پائے اے اللہ نا نبی دا پا ای مسلمان من انکے ویا کپر نبی علیہ السلام فرمائے فی رکاوٹ انتے نا مسلمان من انگنا انت رکاوٹ ہے دا نوجوان پوسکن آزاد مسئلے غلام اسس رنگٹی اندن مونے کہ دنکے ننے دیان دانا مونی چمکتے سکا اندن مونا سکا بلو بلو جوڑا کو نا دن لڑوں جو اندہ طریقہ دندان کا نو اونا پشکن رنگنا ہو خن کو نا پینڈول پشگا کو نا دا گنگریالے بد شکلو نوجوان سے بلو جوڑو نا دا نوجوان پائے اے اللہ نا نبی دا پائی مسلمان من کے ویا کا پرا اللہ نا نبی فرمائے فی دا پا رکاوٹ انت و جہاں مسلمان مننگ کا پیسا پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی بنگنٹ جنتی جنتا داخل مریرا افتا اسن یوسف علیہ السلام نا مریک جنتی جنتا داخل مریک افتا قد آدم علیہ السلام نا مریرا او جنتی جنتا داخل مریرا افتا آواز داؤد علیہ السلام نا مریک جنتی جنتا داخل مریک او نا اخلاق حضرت محمد صلی اللہ علیہ وسلم نا مریک اللہ نا نبی فرمائے فی او نوجوان دا پا نا پھن دے رے دا نوجوان پارے حضرت پھن کنا سادے دے رے پھن کنا سادے اللہ نا نبی فرمائے فی خوان کلمہ پارے یا رسول اللہ ہی تو مست خوانا لوٹ اندہ شکٹی اٹھایا ہی مسلمان مننگ کے ویا کپر دانو جوان کلمہ خوانا نے اللہ نا نبی دانو جوانے پارے او نوجوان دا پا برام کرے نس کا تنس دا پا برام کرے نس کا تنس دانو جوان پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنے دیتے نا مسڑے دکھ حضرت کنے دیتے نا مسڑے دکھ ارا کسران ای گدریں گے وہ مخلوق تھی جنا بھائی باموں سے دونہ لکھ کن تو کسرخ کم پک اللہ نے نبی فرمائے فی او نوجوان ان انصارتا ارا سردارو اسٹ سعد بن عبادہ اسٹ سعد بن معاذ رضی اللہ عنہما ان سعد بن معاذہ انو دے پاکنے اللہ نا نبی رائی کرینے تے نام سڑے کنیت اللہ نا نبی رنگی ونور کسور تو نیت کپک دانے مروچناٹے میں اینا دروازے ٹکفے سردار مدینہ بیشتما دروازے ملا دادے خانہ خیر انتا کے بسنس پارے بسنٹتے نا مسئلے کنیت پارے ندی رائی کرے نی پارے اللہ نا نبی رائی کرے نی پارے اللہ نا نبی نا قربان مرے نیتنا رنگے تور نیتنا رنگے اور کنا مسڑے اور اندہ ہی تے لمو ہونا بنگ لمو ہونا بس پارے خیر انتی تسے پارے برکتا دا مار بسنے دا غلام کے دا سا آزاد مسنے دا اسے ایتس کرنے گٹے پارے انتیت پارے ایت دا دے تینا مسڑے کنید بو نیاڑی تو نیاڑی پارے رنگ تینا اور ننا مسڑے اور حضرت دا نوجوان واپس سرلک
اور نما مرضی پیغام نبی سر کریٹ دا سن نما مرضی تیرے یاد ویرے دا سرلک اوکان مسجد بنگ بس دروازہ مسجد رفع خیر انتی تسے ابا اما انتی تسے پارر کنا مسجد فلانی نا غلامف آئے بلا جور والا موننگا رنگتون پوشکننگا دندان تیتون کی کسورتون عید کپک کسورتون اسے جا غیر اخکم پک او پارے نے تینا مسجد کنیت نے بٹنگنگ گٹے مسجد پارے ابا دیرہ ہی کرے نیتا پارے امام الانبیاء حضرت محمد صلی اللہ علیہ وسلم رائی کرے نیتا مسجد پارے ابا ہم جواب تی سرے پارے جواب نن پارے رنگے تینا اور ننا مسجد اور مسجد نا ایمان دا سور مسجد پائے کبانو مود انکار کتورے نم اللہ نا نبی انکار کرے نورے نم اللہ نا نبی انکار کرے رے اللہ ناراض مریک اللہ ناراض بس خسرت دنیا والآخرہ دنیا ٹیوم نم خسارہ ٹیورے آخرت تام نم خسارہ ٹیورے ان شاباش کنے دانا رنگتو کارے مف کنے اللہ نا رضا تو کارے میں کنے کنتو کنیان کنا اللہ راضی مرے دا نوجوان بس مسجدہ اللہ نا نبی فرمائے فے امک کرے اس بارے حضرت دا تو دا ہی تا تے کرے نبی علیہ السلام فرمائے فے نیتول اوکان سردار دور کرے سا مسجد نبی آبس السلام علیکہ یا رسول اللہ اللہ نا نبی جواب دیتو نبی علیہ السلام نے دن کرے اوکان چکر کرے سا بس السلام علیکہ یا رسول اللہ اللہ نا نبی جواب دیتو آخر بس نبی علیہ السلام نامنتی آتما مارے حضرت کنے معاف کر کی تینا مسڑے تے سوٹ اللہ نے نبی فرمائے فے وہ نوجوان داپا گڑا سرے اف یہ نو نکان نا نکائی خوانے میں مارے حضرت دا کور سے دا شلوار اعلان کے پینچ گڑا اف اور عام اف کنے اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے فینک حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دارتما صحاباتیان 200 درہمن عطا اینا اوت تینا جان اللہ کے اللہ نا نبی کے خلق را پیسہ غاتے حلق بس اللہ نا نبی نا مونا پیش کرے 400 درہم میں اللہ نا نبی فرمائے فی عرف دافتین مدینہ نا بازارات نا برام نا تیاری کر دا نوجوان اینا نے مدینہ نا بازارا اینو ننکان سردار نا مسجد تو نکائے تین کے نم پچھل لنگٹے بیوی کے نم پچھل لنگٹے برام نا سامانے تیاری کر لنگٹے مکمل سامان تیل کنے مدینہ نا بازارا تاجرات یا اعلان من لنگٹے او مدینہ نا تاجرات تیاری کبو اوہدنا طرفا اللہ نا نبی اوہدنا جنگا پیش نمانے دا نوجوان پھسل لنگا پچھاتے ملکوں نے تینا اس سٹی سوچ حلق آیا سوارا اللہ نا کسرا کاسا یا اسوارا برام کیسا اندہ سوچتی اس پارے نا سوارا اللہ نا کسرا کاوا او کامپد اگر زندہ چلی سٹ برے وا نکاح کے وا پچھاتے واپس دکاندار دیتس بسک اسے گوڑا استے کے نلک تلوارے تے کے نلک اسے مونو بلو پچھ سلکک تینا دوتیم ڈکا تینا بدنیم ڈکا تینا مونیم ڈکا صرف خنت تینا پاش کرے اوکان اللہ نا نبی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین تیتون آوار پیش تمانے اخدنا طرفا دام اینا داسو صحابہ دونوں رہتا درست کا پچھتا دا دے رہے گڑا سپارا دا شاید یمن ان بسنے گڑا سپارے کا شاید دا فلان جاگا ان بسنے لیکن تپا سے تو دا ہمو ساتھ ہے انہار ننکان سر مصر سو بنا اللہ نا نبی صفات برابر کرے کہ اوکان ابو سفیان او وقتا مسلمان اللہ مشرکاتا صفات برابر کرے کہ اللہ نا نبی صفے برابر کرے سا دانا خورکان گدرینگا دانا زیلک پاس سورہ اور آتا دا زیلک تو مون سورہ اللہ نے نبی دونوں رات اور اس نی ساتھ نہیں اس پارے جی یا رسول اللہ یوٹ پارے اللہ نے ولی اینو نرکانا تو برام سکے پارے حضرت بس برام ہی نہیں لے اگر زندہ مسجد برام کیے گا اس اللہ نے کسرہ پیچ دو مانو اللہ نے نبی فرمائے فی باز بہتر اہدنا جنگ باز لمبا و جنگ سے بلو واقعہ سے 70 صحابہ شہید مس 70 صحابہ زخمی مس
اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا دندان مبارکم شہید مسر کاٹمونا تیر لگا اور اللہ نا نبی نا راس سنگا کوپم زخمی مس نبی علیہ السلام اوہدنا میدانا کڈسیا بیوش مستما دیگر ناٹے میں اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے فی صحابہ شہیدات جمع کبو زخمی تے جمع کبو حضرت حمزہ رضی اللہ تعالیٰ نو شہید سیزدہ ٹکر کرے نے ہو دے حضرت عبداللہ بن جاش رضی اللہ تعالیٰ نو اوم شہید حضرت عمر بن جمو بلہ بلہ حضرت انزلہ بلہ صحابہ شہید اصل نوجوانو صحابہ اس بائک اللہ نا نبی بس مس اوم پٹنگٹی ہونا رندہ ٹوٹ بائک مونا اعلان دن خنان اندہ نوجوان سادم شہید مسنے تارا کی برا میں دام شہید مسنے دا صحابی پائک نبی علیہ السلام کی دن خنات اللہ نے نبی توس نبی علیہ السلام توس دانا کانٹو میں تینا ران نازیت خوا غلام سے دا صحابی پائک دانا جوڑک بلو نصر دا دترک دانا جوڑ تی لگاسس دانا گرجاک بسسر مشی سر دانا جوڑ پائک اللہ نے نبی دانا کانٹو میں تینا ران نازیہ تخا کانٹو میں شیف کرے دانا جوڑا تیان کنا محمد بکل کے نبی علیہ السلام دانا جوڑا تیان بکل اور ایک او ساد نہ تو انہوں نکاح سکے او ساد نہ تو انہوں نکاس دا نوجوان صحابی پاکی خنات اس نیاریس مدینہ غان دوڑ کر اسا بندن گٹے وارس دن کا ایک وارس دن عرف اسا بسک پاک اللہ نا نبی نا مونا سلیس اور یا رسول اللہ ای سادنا اور آئی اٹھ ای تو اینو کنا برامنا تیاری ای تو کلنا تو لوگ سٹ ای بنگون اٹھ کنا عریب شہید مسنے یا رسول اللہ یمو کا دوڑ کر ایسا بندن کو ٹوٹ اللہ نے نبی فرمائے فی داد نارے تو انت اللہ تعالیٰ فرمائے فی کہ یوم لا تنفع مال قیامت نہ دیا مال کارے مفق ولا بنون اولاد کارے مفق انت کارے مرک الا من ات اللہ بقلب سلیم قیامت نہ دیا صاف انگاؤس سادنا رنگ تو مونس بلو بلو جوڑ سرا پجا گمریالے لیکن دا اس تٹی اس روشن سکا اس تندر سکا روشن سکا اللہ نا نبی دانیاری پارے نی انک نہ آرے تو شہید مسنے جنت اٹی دانا آرے مروئے